بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم حق موجود. اڄ مان اوهان جي اڳيان ڪجهه شاعري پيش ڪندس، جنهن مان مان پهرين شاعري سنڌ سان محبت ڪندڙن جي نانء ڪندس. اسان لاء سنڌ وطن آهي، اسان لاء سنڌ وطن آهي، اسان جي روح تي پاتل اسان لاء ڄڻ بدن آهي. اها ئي آ زمين منهنجي، اهو منهنجو گگن آهي. اها ئي بهشت منهنجي آ، اهو باغ عدن آهي. اهو دل ديس منهنجو آ، بنا جنهن جي اگهاڙو مان، وطن ئي ويس منهنجو آ. چوين ٿو جسم منهنجي ٿان، اهو تون ويس لاهيندين. ڪڙي ليڙون لڱن جون تون، نوان نقشا بڻائيندين. اهو ناٽڪ نچائيندي لڪي جي وار ڪرڻو ٿئي، لڪي جي وار ڪرڻو ٿئي، اسان کي روح پنهنجي کان اگر جي ڌار ڪرڻو ٿئي، اچي ڪو خون جو درياء اول سو پار ڪرڻو ٿئي. گنگا جمنا جي پاڻيء سان، گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪونه تو ناتو. سنڌوء جي جل تي جيئين سنڌوء سان وير تو لاٿو. سنڌو جو پيء آ منهنجو، سنڌو جا ماء وانگر آ. وطن ۾ ساهه جن جو آ، وطن تن لاء بدن آ. وطن تي پڙهيو ڪلمو جن، وطن وطن تي پڙهيو ڪلمو جن، وطن تن لاء ڪفن آ. اسان لاء سنڌ وطن آ، اسان لاء سنڌ وطن آ. اڳلي شاعري مان پنهنجي ميراڻ ڪائونسل جي نالي ڪندس. سپوت آئون سنڌ جو آهيان، سپوت آئون سنڌ جو آهيان، امان مهراڻ آ مٺڙي، مون کي لوليون ٿي ڏي هنج ۾، سڄي سرهاڻ آ مٺڙي. ٽوپي اجرڪ، ٽوپي اجرڪ شان منهنجو، ٿيو هو جمالو مان منهنجو، آهي وچن وفا جو هن سان، جيسين جسم ٿيندو بي جان منهنجو. جڏهن پرديس کان آيس، جڏهن پرديس کان آيس، عجب هتڙي نظارا ها. امان مهراڻ جي هنج ۾، هي دودا مڙس سارا ها. لطيفي لات هئي هتڙي، نه قبيلو ذات هئي هتڙي. منهنجي ماڙهن جي محفل ۾، عجبي بات هئي هتڙي. هي لطيف جو خيال آهن، هي لطيف جو خيال آهن، قلندر جي ڌمال آهن. منهنجي ماڙهن جي سڏ تي هر سنڌيء لاء هي ڍال آهن. جي ڇڏي امان ابو آيا. جي ڇڏي امان ابو آيا، مهراڻ ڇاتيء سان هت لايا. سائين عامر جهڙا جوڌا هن تنظيم هن ٺاهيا. پنهنجي هن هو جمالي تان، پنهنجي هن هو جمالي تان، هن محبت جي پيالي تان، مان پنهنجي سر جو سانگو ڪيان سائين ذوالقرنين جي نالي تان. مون کي جاهل آ ڪوٺيو ويو. مون کي جاهل آ ڪوٺيو ويو، ترقيء کان آ روڪيو ويو، ورق تاريخ جا کوليو، ڇو آ سنڌي کي ٽوڪيو ويو، ڇو آ سنڌي کي ٽوڪيو ويو. ڪڏهن وربو ته ائين وربو، ڪڏهن وربو ته ائين وربو، جهالت کي ختم ڪبو، سلامت سنڌ رهڻي آ، سلامت سنڌ رهڻي آ، امان مهراڻ لاء پڙهبو، امان مهراڻ لاء پڙهبو. لطيف سرڪار جون ٻوليون. لطيف سرڪار جون ٻوليون، امان مهراڻ جون لوليون، هي زنده ريت رهڻي آ، ڀلي سيني ۾ هڻ گوليون، ڀلي سيني ۾ هڻ گوليون. پڇو ٿا مون کان ته مان ڪير آهيان، پڇو ٿا مون کان ته مان ڪير آهيان، سپوت مان سنڌ جو دلير آهيان، هي لفظ نه رانا جذبات هيا، مان سنڌ تي لکيل هڪ شعر آهيان، مان سنڌ تي لکيل هڪ شعر آهيان. نعرهء حيدري. هي اڳلي شاعري مان. سنڌين جي نانء ڪندس جيڪي نه لاهي سگهياسين نه ڳائي سگهياسين، نه لاهي سگهياسين نه ڳائي سگهياسين، نه ئي هنج تنهنجي ملهائي سگهياسين. خطادار آهيون تنهنجا خطائن تي پنهنجي شرمسار آهيون، خطائن تي پنهنجي شرمسار آهيون، اسان سنڌ تنهنجا گنهگار آهيون. نه ڌارين کان توکي بچائي سگهياسين، نه ڌارين کان توکي ڇڏائي سگهياسين، نه ئي ماڳ پنهنجا ورائي سگهياسين. رڳو نانء جا مڙس ڪنڌار آهيون، اسين سنڌ تنهنجا گنهگار آهيون، اسين سنڌ تنهنجا گنهگار آهيون. جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف سرڪار جي ٻولي.